السلام علیکم دوستو، اڄ دی شاکر دی شاعری دی فرمائش کیتی ہے صادق بھائی نے، جنہاں دا تعلق شجاع آباد توں ہے تے انہاں نے وی شاکر دی شاعری دی فرمائش کیتی ہے۔ انہاں دی نذر ہک شاکر دا کلام ہے۔ بے وزنے ہیں تیݙی مرضی ہے، بے وزنے ہیں تیݙی مرضی ہے، بھاویں پا وچ پا، بھاویں سیر وچ پا۔ پا کہیں دشمن دی فوت کیتے، یا جھمر دے کہیں پھیر وچ پا۔ پا چن دی چٹی چاندنی وچ، یا رات دے سخت اندھیر وچ پا۔ راہ رلدے شاکر کنگݨ ہیں، راہ رلدے شاکر کنگݨ ہیں، بھاویں ہتھ وچ پا، بھاویں پیر وچ پا۔ دوستو، اے جیکوں پسند آوے، او لائک تے سبسکرائب ضرور کریسی۔